سلام. خبرهای رادیوی آزادی را از روز چهارشنبه 8 ایون تقدیم میکنیم. سفیر آلمان در دوشنبه هولگر گرین روز 8 ایون در ارتباط با مبارزه ضد افراطگرایی در تاجیکستان از مقامات قدرتی سوال کرد که آیا تاجیکستان به جز از زندانی کردن گمانبران در افراطگرایی راه دیگر ندارد؟ هولگر گرین این سوال را روز 8 ایون در همایش نقش سازمان امنیت و همکاری در اروپا در دوشنبه مطرح کرد و گفت که مقامات تاجیک گمانبران به افراطگرایی را به زندان کشیده برای از این راه برگردانیدن آنها از شیوه‌های دیگر استفاده نمی‌کنند. این انتقاد دیپلمات آلمانی باعث واکنش مقامداران تاجیک شد. در جمهوری ترکستان از روی عقیده اسلامی یگان کس تاکید کردن نشد از من نمیشد. مردم مسلمان اکثر در مسلمان هستند و دین اسلام را پرستش میکنند و باز بخواهم گفته که درباره اعضای دولت اسلامی سخن رفت که بعضی شهروندان جمهوری ترکستان در دولت‌های سوریه و عراق می‌جنگند. البته آنهایی که در آن دولت‌ها شهروندان جمهوری ترکستان جنگیده ایستادند، آنها البته از روی قانون‌های جمهوری ترکستان با جوابگری کشیده میشوند. در تاجیکستان طی سالهای آخر ده‌ها نفر با گناه افراطگرایی و یا عضویت در سازمان‌های تندرو و تروریستی به زندان محکوم شدند، ولی حامیان حقوق میگویند در این میان آنهایی هم هستند که برای اعتقاد پشت پنجره رفتند. هیلاری کلینتون بعد مبارزه خیلی شدید خالهای ضروری را برای پیشبری کردن نامزدیش در انتخابات ریاست جمهوری امریکا به نمایندگی از حزب دموکرات به دست آورد. کلینتون 68 ساله الکی پیروزی خود را اعلام کرده است. هرچند آخرین خلاصه را ماه بعد قرار است انجمن یا سیزد حزبی قبول کند. خود همین حادثه هم الکی کلینتون را یک شخصیت تاریخی کرد. ما به مرحله نوی تاریخی رسیدیم. برای اولین بار یک زن نامزدی مقام پرزیدنت کشور از طرف حزب اساسی پذیرفته می شود. به نظر شارحان در صورت از جانب جمهوری خواه پیروز شدن نامزدی دونالد ترامپ امریکا را چالش‌های زیاده در پیش است. در امریکا مردم زیاد هیلاری کلینتون را دوست می‌دارند، ولی مردم زیادی هم هست که او را دوست نمی‌دارد. از این رو مسئله انتخابات پاسخ نهایی خود را هنوز نیافته است. پیروزی دونالد ترامپ زیر سوال است، ولی چند پیش شارحان چندان باور نداشتند که ترامپ حتی نامزد حزب جمهوری خواه می‌شود. مصاحبه ما درباره نامزدهای انتخابات پرزیدنتی ایالات متحده آمریکا را در سامانه آزادی تماشا کنید. سازمان پیمان امنیتی دسته‌جمعی بازگشت جنگیان شهروند کشورهای عضو این پیمان را از سوریه به قید می‌گیرد. نیکولای باردوژا دبیر کل این پیمان در این باره روز 7 ایون در یریوان در آستانه نشست دبیران شورای امنیتی این سازمان اظهار نظر کرد. باردوژا گفت که برخی جنگیان برگشته گروه‌های زیرزمینی تروریستی را در قلمرو کشورهای عضو این سازمان تشکیل می‌کنند. در این باره چند مرافعه دادگاهی هم دلالت می‌کند که در روسیه و تاجیکستان جریان گرفت. گفته باردوژا میگوید که از قلمرو کشورهای عضو این سازمان تخمیناً 10,000 نفر در صف گروه دولت اسلامی می‌جنگند و گفت شمار تاجیکستانی‌هایی که در صف این گروه هستند از 700 نفر بیشتر است. مقامات تاجیک از این پیش گفتند که در مجموع نزدیک 1100 نفر تاجیکستانی ها به گروه دولت اسلامی پیوستند و بیش از 300 نفرشان کشته شدند. در دوشنبه در سن 84 سالگی سلطان میرزاشویف وزیر فرهنگ تاجیکستان شوروی و نخستین رهبر دستگاه اجرایی پرزیدنت تاجیکستان در سالهای 90 درگذشت. میرزاشویف را یکی از معماران حکومت امروزه مینامند که بعد سال 1993 رئیس شورای عالی تاجیکستان انتخاب شدن امام علی رحمان از پیران سیاسی این حکومت به حساب می رفت. راستی که در کدام مقامی که سلطان میرزاشویف کار نکرد حلال کار کرد. دانشمند بود، بیچون چرا یک کردان بود در همه سطح، در سطح پارلمان، در سطح دولت، در سطح حزب، در سطح سیاست بین‌المللی و این از خود فقط نام نگذاشت. او زاده ناحیه دنقره بوده. در ساختار حزب کمونیست تاجیکستان
вазифаҳои баландро ишғол кардааст. рӯзи 8 июн ҷанозаи Султон Мирзошоев дар оромгоҳи сариосиёи шаҳри Душанбе ба хок супурда шуд. кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон дар ҳамкорӣ бо созмони ҷамъиятии ҳамсояҳои НЕК кӯдакону наврасонеро ки дар назди кӯлу дарёҳо зиндагӣ мекунанд, ҳунари дурусти шиновариро омӯзиш доданд. рӯзи 8 июн дар яке аз кӯлҳои ноҳияи Рӯдакӣ дарси шиноварӣ ба 60 навраси маҳаллӣ ва ҳам ёрии аввалия ҳангоми ғарқ шудани кӯдакҳо омӯзонида шуд. масъулини кумитаи ҳолатҳои фавқулода мегӯянд, ки бо гармии шадиди ҳаво дар мавсими имсола хатари ғарқшавии кӯдакон онҳоро нигарон кардааст. дар нимаи аввали соли ҷорӣ бо сабаби надоштани ҳунари шиноварӣ ва ҳам дар шароити оббозӣ дар маконҳои хатарнок 40 сокини Тоҷикистон ҷони худро аз даст доданд. масъулин аз волидону сарпарастони атфол даъват мекунанд, ки дар ин шабу рӯз назоратро аз болои фарзандонашон шадидтар карда нагузоранд дар маконҳои хатарнок бозӣ кунанд. дастаи мунтахаби Тоҷикистон дар қувваозмоии ҷавобӣ дар шаҳри Дакка футболбозони Бангладешро шикаст дод. бозии дирӯза бо ҳисоби 1-0 ба фоидаи футболбозони тоҷик ба анҷом расид. тӯбро ба дарвозаи соҳибони майдон дар дақиқаи 6-уми қисмати аввали бозӣ Аҳтам Назаров задааст. бозии аввали ин ду даста ҳафтаи гузашта дар шаҳри Душанбе бо ҳисоби 5-0 хотима ёфта буд. бо ин пирӯзӣ Тоҷикистон ба қувваозмоии интихобии ҷоми Осиё 2019 ки моҳи марти соли оянда оғоз меёбад роҳхат гирифт. ва ахбори бештар аз инро дар сомонаи Озодӣ ва шабакаҳои иҷтимоии Facebook, Одноклассники ва Twitter пайдо кунед.